كنبصحو نخل أي كنبصحو نخل دروتاتنا خم سبات مالتي نايز እግዚአብሔር ዝምዃንና ግን ኩሉ ግዜ ክሐጉሰና ዘሎይ ናይዝ ጎይታ እንቋዕ ኾና ብነጻ ዝረኸብናዮ ምድሓን ሃሌሉያ ከም ኢሉ ዳዊት ኣብ ሓደ ዋንሲ ካብ ሽሕሲ ሓንቲ መዓልቲ ኣብ ኣጸድካ ትሓይሽ እሞ ኣብ ድንኳን ረሲኣን ካብ መንባርሲ ኣብ ቤት ኣምላኸይ ሓላው ደገ ምዃን ይሕሸኒ ሽሕ ክንደይ ዓመት ኢሉ ክኸውን ይኽእል ሽሕ ጥራሕ ትብል ሽሕ መዓልታት እውን ክኸውን ይኽእል حنت معلتي أباد صدقة حشنيلو علاو دقة خوني يحيشو هاليلويا مس أملاخنا مخانا حيش آمين نيزك زيابير زنقو عخونا هاليلويا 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 تمسكن يسوس تمسكن يسوس قلياتو بحيلو مؤمنو نعنا حيلنا تمكحتنا قنك زيابيري قلياتهم بفراس قلياتهم بسرقلاتا تمكحتنا እግዚአብሔር آمين حيلنا እግዚአብሔር هاليلويا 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 يسوع تبارك سمكا نعبيو لنا هاليلويا سمكا لعلنا قولوا لنا بزمعت بزرف دزي سمكا نعبيو لنا يسوس هاليلويا هاليلويا قلياتو بفراس يمنو قلد ما بيسرق اللاتاتو أنا جناني እግዚአብሔር ኃይለይን ዋልታይን ገይረዮለኹ ገሊያቶም በፍራስ ይመኑ ገለ ድማ ብሰረገላታቶ ኣነ ግን ኣንስካ እግዚአብሔር ኃይለይን ዋልታይን ገይረዮለኹ بتصنعيو عباها موكال عالف عليه نسم كامل نزي تردي عباها مسيه تتكي عني سغي غين بتصنعيو عباها موكال عالف عليه نسم كامل نزي تردي نبغى مزيه تتكي عني مسغي غير تمكحتي قرب علبي تمكحتي عركي عرك لبي يسوسي غابي خاتم لوناتي يسوسي غابي خاتم لوناتي يسوسي غابي خاتم لوناتي يسوسي غابي خاتم لوناتي تمكحتي قرب على البيت تمكحتي عرك البيت يسوسي غابي خاتم لوناتي يسوسي غابي خاتم لوناتي تمكحتي قرب على البيت تمكحتي عرك البيت يسوسي غابي خاتم لوناتي يسوسي غابي خاتم لوناتي يسوسي غابي خاتم لوناتي يسوسي غابي خاتم لوناتي هاليلويا
قلياتهم بفراسي منو قلد الماضي سرقلاتاتو عنا ديناري سمكا እግዚአብሔር عينين وطاين كريلو قلياتهم بفراسي منو قلد الماضي سرقلاتاتو عنا ديناري سمكا እግዚአብሔር عينين وطاين كريلو بتنايو عباها مكان عالم فالمو نسمك بمان نزتردي نباها بتيه اتقعني نسغي غير بتنايو عباها مكان عالم فالمو نسمك بمان نزتردي نباها بتيه اتقعني نسغي غير تبقى عدي عرب البين تبقى عدي عرك البين عرك البين يسوس ايها بين غازلوناتي يسوس ايها بين غازلوناتي يسوس ايها بين غازلوناتي يسوس ايها بين غازلوناتي بالنسبة حدو تعمل زميل تحيبهم زحكو سوو عبليت قبل بيحاكو سامبيكا يغبر اللي زيابيرك ورسمكا عبدو مغلوبين وينو بالنسبة حدو تعمل زميل تحيبهم زحكو سوو عبليت قبل بيحاكو سامبيكا يغبر اللي زيابيرك ورسمكا تبي غيو نبراي كل بقاء عديلة ببغالنا كقرش عبد عبدالكوان مسيحان مريتي بيتكم ساخم الطن تربي غيوب نبراي كل بقاء عديلة ببغالنا كقرش عبد عبدالكوان مسيحان مريتي بيتكم ساخم تمك عدي عرب البين تمك عدي عارك البين تمك عدي عرب البين تمك عدي عارك البين يسوس يغاب الغازم لوناتي يسوس يغاب الغازم لوناتي يسوس يغاب الغازم لوناتي يسوس يغاب الغازم لوناتي تمك عدي عرب البين تمك عدي عارك البين تمك عدي عرب البين تمك عدي عارك البين يسوس يغاب الغازم لوناتي يسوس يغاب الغازم لوناتي يسوس يغاب الغازم لوناتي يسوس يغاب الغازم لوناتي عبيدك
ባህና በለኒ ባረኸካ ባህና በለኒ እውድሰካ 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 ባህና በለኒ ሃሌሉያ عقابت نفسي عبيت كايو عقابت نفسي مسخايو مسخايو عقابت نفسي رفقايو عقابت نفسي مسخايو عقابت نفسي عبيت كايو عقابت نفسي مسخايو عقابت نفسي رفقايو عقابت نفسي مسخايو عقابت نفسي عبيت كايو عقابت نفسي مسخايو عقابت نفسي رفقايو عقابت نفسي مسخايو كايو عقابت نفسي مسخايو عقابت نفسي رفقايو عقابت نفسي بارخك ባህና በለኒ እውድሰካ ባህና በለኒ ባረኸካ ባህና በለኒ ባህና በለኒ እውድሰካ ባህና በለኒ ባረኸካ ባህና በለኒ እውድሰካ ባህና በለኒ ባረኸካ ባህና በለኒ እውድሰካ ባህና በለኒ ባረኸካ بحكي أملاك مبلغين بحكي عدلنا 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 عدلنا
بحكي أملاك لبلادك العالم عدلنا بحكي عدلنا بحكي عدلنا العالم عدلنا العالم عدلنا بحكي عدلنا بحكي عدلنا العالم عدلنا العالم عدلنا أوه أملكك أوه بسجدك زي بقى أيام لك الموت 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 وأملكك أنت أوه أملكك أوه بسجدك زي بقى قال يملك يدمو زي بقى قال يملك يدمو زي كما قال يملك يدمو زي بقى قال يملك يدمو يجب عكاسي لزمون أمل غكاء أمل غكاء أمل غكاء كويت عايز أمل عكاسي لزمون إسبن الكام إسبن الكام إسبن الكام كويت عايز يجب عكاسي لزمون أمل غكاء أمل غكاء أمل غكاء كويت عايز يجب عكاسي لزمون إسبن الكام عمتك هيلوتك زلالماوي زمنات هيلوتك زلالماوي باريغاي كياير زلالماوي صنعك تنبر زلالماوي عمتك هيلوتك زلالماوي زمنات هيلوتك زلالماوي باريغاي كياير زلالماوي صنعك تنبر زلالماوي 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 أملاخنا نملك عمتات زيلوتو زمنات زيلوتو بجزية زيد الرد هاليلويا ألفان أوميغان زخون اكتيابين هاليلويا باركك باهنا بلدي أودسك باهنا بلدي باركك باهنا بلدي أودسك باهنا بلدي باركك باهنا بلدي أودسك باهنا بلدي
ناتكا خونا هاليلويا زي زيلو تكا እግዚአብሔር ተመከሐት ቀረባል ተመከሐት ዓርክ ልቤ ኢየሱስ ይባረክ አዝብሮናት ኢየሱስ ይባረክ አዝብሮናት ኢየሱስ ይባረክ Jesus is
عديلو أنا وكويني عدق بطاتو أبقى ويلي تمسكن يسوسي أنا وكويني عدق بطاتو أبقى ويلي تمسكن يسوسي عبيتك سيدلو بتواليو كنديت عديلو عبيتك سيدلو بتواليو كنديت عديلو أنا وكويني عدق بطاتو أبقى ويلي تمسكن يسوسي أنا وكويني عدق بطاتو أبقى ويلي تمسكن يسوسي تمسكن يسوسي هاليلويا سمكا يبارك سمكا يبارك هاليلويا وعناتك هونكو هاليلويا عبيتك يسوسي تسمعني نابراي كله عزيغات بكايو عمك بكايو نابراي كله عزيغات بكايو عمك بكايو تعمل له عبيتك ملخي تسمعني تعمل له عبيتك يسوسي تسمعني نابراي كله عزيغات بكايو عمك بكايو نابراي كله عزيغات بكايو عمك بكايو مسخايو قابت نفسي عبيتك عقابت نفسي عقابت نفسي عقبقايو عقابت نفسي مسخايو عقابت نفسي عبيتكايو عقابت نفسي مسخايو عقابت نفسي عقبقايو عبيتكايو عقابت نفسي مسخايو عقابت نفسي عقبقايو عقابت نفسي باركك باركنا بلدي ودسنا باركنا بلدي هاليلويا باركك باركنا بلدي زيري عب كله بوتا زيري عب كله بوتا ريه عب كله بوتا دلي عيري قبول كما غازبنا عيري قبول
بوتا دلي عب كل بوتا دلي عب كل بوتا ريه عب كل بوتا ريه عيري خبود كما غازبني عيري خبود كما غازبني عيري خبود كما غازبني عيري خبود كما غازبني هاليلويا እግዚአብሔር አምላክና ዝበለ ወላ ሓደ የለን ክብሮ ሁሉ ለእግዚአብሔር ሃሌሉያ ገናም ለኾና ቀጻሊ ሃሌሉያ ሕጅኻ ደጊምና ኪዳኑ እንዲሁ ዘኪሩ ኢልና ክንዘምረሉ ኢና ቃል አምላክ ከነበየሙ ቀጽልና አምልኾና ቀጽሊ ኣብ ዕብራውያን ምዕራፍ 6:13 እግዚአብሔር ብዛዕባ ኪዳኑ ከም ዘይጠልም ክዛረብ ከሎ አምላክ ንአብርሃም ተስፋ ኩቦ ከሎ ክምህለሉ ካብኡ ዝዓቢ ስለዘይ ተረኽበ ብሓቂ እናባረኽኩ እባረኸካ እናብዛሕኩ ከብዛሕካነ ኢሉ ብርእሱ መሓለ ከምኡ ከዓ ብትዕግስቲ ተጸቢኑታ ተስፋ ረኸባ ሰባት በቲ ካብኦም ዝዓብዮም ዝምሕሉ እሞ እቲ ማሕላ ከዓ መጽንዒ ስለ ዝኾነ ንኹሉ ምጉቶም ምውዳእሎም እዩ ስለዚ ከዓ ኣምላኽ እቲ ምኽሩ ከም ዘይልወጥ ነቶም ወረስቲ ተስፋ ኣዝዩ ከርእዮም ምስ ደለየ ብማሕላ ኣብ መንጎ ኣተወ በተን ኣምላኽ ክሕስወለን ዘይከኣል ክልተ ዘይልወጣ ነገር ጌርና ንሕና ነታ ኣብ ቅድሜና ዘላ ተስፋ ንምሓዝ ሓዲምና ዝወፃእና ብርቱዕ ምጥንናዕ ክንረክብ ኢና ኣሜን ንሳ ድማ ሃሌሉያ ንሳ ድማ ከም መልህቅ ነፍሲ ድልድልትን ጽንዕትን እያ ናብቲ ኢየሱስ ከም ማዕርግ መልከ ጸዲቅ ዘለዓለም ሊቀ ካህን ኮይኑ ከም መራሒ ምእንታና ዝኣተወ ውሽጢ ተመጋረጃ ከእተወና ተስፋ ኣላትና ሃሌሉያ ተስፋና እዚያ ሃሌሉያ ተስፋና ኢየሱስ እዩ ኣሜን ሃሌሉያ እግዚአብሔር ኪዳን ኣትሞ ኣሜን እግዚአብሔር ኪዳን አትሞ እቲ ኪዳኑ ከይፈጽማ አይተርፈን አሜን ነብርሃም ዝሃቦ ተስፋ ፈጽሞ ዩ አሜን ንዳዊት ወን ዝሃቦ ተስፋ ፈጽሞ ዩ ሃሌሉያ ንዓና ተስፋናኻ እንኮ ተስፋና ኢየሱስ ይሞ ትጽቢትና ሲዩ አሜን ሃሌሉያ ሐጅኻ ቀጽልና ኪዳኑ እንዲሁ ዘኪሩ እንዳበልና ክንዝምረልና አሜን ሃሌሉያ ሃሌሉያ
ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ምስጋና ለቢሴ አብራብሰይ ጽዕዬ ወድሶይ ንጉሥ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ምስጋና ለቢሴ አብራብሰይ ጽዕዬ ወድሶይ ንጉሥ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዘላለም ንጉሥ ኢየሱስ ዓብቲ ጎሂ ረምስጋና ዓብቲ ብቕያት ዓብቲ ንስሓ ተመሊእ እቶም ኢየሱሰይ መመሊሴ ንወድሰካ እያ እቶም ኢየሱሰይ መመሊሴ ንወድሰካ እያ ዓብቲ ጎሂ ረምስጋና ዓብቲ ብቕያት ዓብቲ ንስሓ ተመሊእ እቶም ኢየሱሰይ መመሊሴ ንወድሰካ እያ እቶም ኢየሱሰይ መመሊሴ ንወድሰካ እያ ኪዳኑ እንዲሁ ዘኪሩ ኣብ ሰማያት ኣንቆልቂሉ ዘይነግስ ዘይታበል ዓላውየ ይኽበር ስሙ ረዳኢየ ይኽበር ስሙ ኪዳኑ እንዲሁ ዘኪሩ ኣብ ሰማያት ኣንቆልቂሉ ዘይነግስ ዘይታበል ዓላውየ ይኽበር ስሙ ረዳኢየ ይኽበር ስሙ Yes, I
كالو قلوت طريقة عايزين نغار زي طريقة تجري كالو قلوت طريقة أنا زين الصغيرة وانتي أبيتم تجيبها علوها أبدا تبكي أبدا كنس الناقة برنيت يا سمايا دويت عكا لما خيرك بنسوس مني مسلكها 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 هاليلويا كبرنا خايف እግዚአብሔር ሃሌሉያ አቦታት ጽድቂ አብከረን ቅድስናኸ እረኒ ዘያብ ሰማያት ስተወት ጠረጋ ከመ ኸይርከ ብንሱስ ምን ይመስልካ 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 ሃሌሉያ እግዚአብሔር አቦ ክበር ሃሌሉያ ክብር ዝግባእካ ንስኻ ቤንኻ ኢኻ ሃሌሉያ ክብርና ክትወስዶ ዝግባእካ መዝሙርና ክትከብረሉ ዝግባእካ ንስኻ ቤንኻ ኢኻ ሃሌሉያ ሃሌሉያ ክብር ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ክብርና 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 ንግስና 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 ከመ ኸይርና ነኽብሩ
أللتا هاليلويا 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 يسوس تبارك هاليلويا مسكنا ناخي إكزابير هاليلويا مزمورنا ناخي إكزابير هاليلويا بينها كبر بينها للبين هاليلويا نسخة هياوي خا إكزابير هاليلويا نسخة زنبر كان زلوخان بحجوم بخبر ملأختي تعجل كاتمت يسوس كبر زنبل خلنا هاليلويا يسوس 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 هاليلويا هاليلويا اتكبرنا كتمنا لعين كتمنا ما ندينا سعر فلوي عندنا مسكبنا زلو استقمتوا لبنا بكبر خيو يسوس كبرنا كبرنا
نتا ولدو قال እግዚአብሔር أستوعل تبل مصحفيا سلازي كلاتنا جزئنا خنتقملا لابوكم $10 ጥራያ ትሕስታ ግን ኣዝዩ ዓቢዩ ስለዚ ኩላትና ገዚእና ክንጥቀመላ በሰዓት ዝኽላበኩም ፎቶም እግዚአብሔር መስገን ካለ ሓንቲ ዝተረስዐት መተንባህታ ናይ ጾምን ጸሎትን ኣላ ሓሙስ ናይ ጾምን ጸሎትን ኣቦቱ ይደሎ ስለዚ ቶም በአካል ንመጽእ አይ ቲንክ ትማሊ ሓሙስ ቆርምዝ ናይ ኩነታት ኣየር ብዙሕ ሰባይ ነበረን ግን ኣኸ ካብ ሰዓት 5 ፈረቓን ኣብዚ መጺና ክንጽልይ ንኽእል ኢና እቶም ዘይጥዕመና በአካል ግን በቲ ዝግበር መራኸቢ ውዝሓን ወይ ድማ ብዙም ክንከታተል ንኽእል ኢና ማለት እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ኣረ ክብሪ ንኣምላኽ ይኹን እግዚአብሔር መስገን አይ ቲንክ መዘምራን ጎይታ ይባርኩም ፍትሓዊቶም ከኣ ጎይታ ባርኪ ገርመን ጸኒሑ ከም ደላታ ታ ቃል ኣምላኽ ዝተዳለኹዋ ዘሚራታ አይ ቲንክ ኮፊልና በሓደ ዲስካስ ጌርና ኢና መስለኒ ከምዚ ዘምሪ ኣነ ከምዚ ክሰብኽ ኢለ ናይ ሎም መዓልቲ ኣርእስተይ ባይ ዘ ወይ ኩላትና ከም እንፈልጦ ብሓለፈ ግዜ ነጊረኩም ነይረ ትምህርቲ ጀሚረ ደለኹ ብዛዕባ ስነ ክርስቶስ ወይ ድማ ነገረ ክርስቶስ ዝብል ግን ሎም መዓልቲ ከምኡ ይኮንኩን ማለት እዩ ሓደ ግዜ ሕልፍ ኢለ ዝተዋህበኒ ኣብ ልበይ መልእኽቲ ዝምህሮ ወይ ድማ ዝሰብኮ ሎም መዓልቲ ከምኡ እየ ክሰብኽ ምክንያቱ ብሓለፈ ግዜያት ምናልባሽ መዓስ ምዃኑ ኣይፈልጥን ግን ኣብ ዝሓለፈ ሰሙን እናፀለና ኮለና ወጋሕታ ቀድሚ ምፅላይና ንግሆ ሓደ መልእኽቲ ተዋሂቡና ማለት እዩ እቲ መልእኽቲ መጀመርታ ሓደ ራእይ የድርኢ ትድሪኦ ራእይ እንታይ እዩ ኣብ እቲ ድሪኦ ኣብ ገጠር ኮይኑ እዩ ድስማዓኒ ግን መቸም ከምዚ ደስ ዝብለካ ሕጋበት ኮይኑ ድስማዓካ ቦታ ገለ መቸም ከም ናይ ሰብ ኣብዚ ሕጂ በፂሕናዮ ዘለና ምዕባለ ኣብዚ ቀዳማይ ዓለም ምዕራባዊ ዓለም ዝበሃል ኩሉ ነገራት ደለዎ ዘንጸባርቕ ነገራት ገለ እዩ ኮይኑ ድስማዓና ማለት እዩ ኣብቲ ራእይ ድሪኦ ገጠር እዩ ገጠር ናይ ዓድና ገጠር ኢኹም ኣለኹም ግን ኣይውሽ ካብ ድቃስ እንተዘይበራበር ኣብኡ ዝነበረኒ ሓጎስን ኣብኡ ዝነበረኒ ባህታን ሞኸዓ ምልኣት ናይቲ ቦታ እቲ ቦታ እንታይ ከም ዘለዎ እቲ ምልኣቱ ብዙሕ ኣይፈልጥን እየ ግን ኣብ መንፈሰይ ዝርዳእኒ ግን ምልኣት እዩ ዝረኣየኒ ማለት እዩ ኣይውሽ ከምዛ ዝብለኩም ናይ ብሓቂ እንተደይትስ እንተይዘይበራበር ክትስእ ከለኹ ሽዑኡ እግዚአብሔር ኣይክሓድገካኒ ዕሽሽ ድማ ኣይክብለካኒ ዝብል መልእኽቲ ሒዘ ተስእየ ማለት እዩ ሽዑኡ መቸም ጸሎት ወጋሕታ መሪሕነት ዝወሃቡ ሰባት ኣለው ዝበዝሐ ግዜ እንተ ደኣ ዘየለዉ ኣነ ድሓልፎ ብቲ መሪሕነት ኩሉ ግዜ ባክ ኣብ የብቲ ክስታይ ማለት እዩ ዳርጋ ሓደ ግዜ ሰለስተ ግዜ ብሰሙን ገለመለ መሪሕ ማለት እዩ ባክ ኣብ ኣለኹ ኩሉ ሻዕ ደየለ እንድሕር ሃልዩ ርብዒ ሰዓት ፅበይ ርብዒ ሰዓት እንተ ደኣ ሓሊፉ ባዕለይ እዳኣትዎ ማለት እዩ ከምዚ ኣብዚ ሓደ ግዜ ማርኮድ ገብረና ማለት እዩ ዳሕራይ ተጸቤ ይሓተኩም እየ ምሽ መናሎ መሪሕነት ዝተዋሃበ ገለ ኢለ ዋላ ሓደ ሰብኣይ ነበረን ሓሊፈ መቸም ብዛዕባ ኣይና ጸሊና ሽዑ ትዝክርዋ ታዲኣ ኮንኩም ኣምላኽ ምሳኻ እዩ ዝብል ኢና ሽዑኡ ክስታይ ጌርና ማለት እዩ ከም ኣይላኽ ኣብ ልበይ ቀኒያ ማለት እዩ እቲ ምወሃሃዱ እየ ክነግረኩም ሎ መዓልቲ መልእኽቲ ከናባኻ ዲ ነይሩ እንተ ዳኢልኩም ንኸ ኣናባይ ኣይኮነን ነይሩ ናብ ካልእ ሰብ እዩ ነይሩ ዳሕራይ ልክዕ ደ ኔክስት ደይ እቲ ሰብ ደው ኢሉ ድሮፕ ገይርዋ ማለት እዩ ኣይጣዕመትንን ክስታይ ኮይነ ቀኒየ ገለ እሞ ድሮፕ እንድሕር ኮይና ከዓ እየ ደለኹ ኩሉ ሻዕባ ከኣብ ከዓ ማለት እዩ ኦኬ ድሓን ከገልግል የፀገም የብሉን ኢለ ማለት እዩ ምክንያቱ ኣብ ልበይ መልእኽቲ ስለ ዘሎ ማለት እዩ ምቅንባሩ ገሪሙኒ ማለት እዩ ከምታ ደላታ ኣይክዓድገካን ዕሽሽ ድማ ኣይክብለካን እግዚአብሔር መስገን እግዚአብሔር ኣይክዓድገካን ዕሽሽ ድማ ኣይክብለካን ኪዳኑ ዘይጠልም ኣምላኽ እዩ እግዚአብሔር ሎሚ እዚ መልእኽቲ እዚ ብውልቂ ንገሌና ክኸውን ይኽእል እዩ ግና ከዓ ንኹላትና ድማ እዩ ከም ማሕበር ድማ ንኹላትና እዩ እዚ መልእኽቲ እዚ ብፍላይ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ዕብራውያን እንታይ እዩ ድብል ኣይክሓድገካኒ ዕሽሽ ድማ ኣይክብለካኒ ኢሉ እሞ ያትብል ታጽሕፍቲ እንታይ ኮይኑ እዩ ኢሉ እሞ እንታይ ኮይኑ ተዛሪቡ እሞ ማለት እዩ ስለዚ ንሱ ዘይሓድግ ዕሽሽ ዘይብል ኣምላኽ እዩ እግዚአብሔር መስገን
ካብ ዘለናዮ ተስኢና ክንጽሊና እግዚአብሔር መስገን ድሕሪ ሽዑኡቲ ቃል ኣብ ልበይ ዘሎ እግዚአብሔር መስገን ዕብራውያን ምዕራፍ 13 ከነንብብና እናጸለና እንኮለና መጽሐፍ ቅዱስና ሒዝና ዘሎና ሰባት ዕብራውያን ምዕራፍ 13 ሞናሓዝ ናይሎም መዓልቲ መልእኽተይ መበገሲኡ ንሱ ስለ ዝኾነ ካብኡ ክንጅምር ኢና ብፍላይ ተዋሕዚ ናይቲ ሓሳብ ወይ ድማ ናይቲ መልእኽቲ እቲ ትሕዝቶ እንተዳርኢናዮ ቴንክ ዩ ሜርሃዊ ተዳርኢናዮ እግዚአብሔር መስገን ዝገርም ዝኾነ ሓሳባት ዝገርም ዝኾነ መልእኽቲ እዩ ዘለዎ እግዚአብሔር መስገን እሺ ዕብራውያን እንደይለ ያ ከምዚ ኢሉ ኣሎ ካብ ፍቕዲ ሓሙሽተ እንደ ሓሲበ ዘለኹ ግን ካብ ላዕሊ ኣትሒዝና ድሓን ከነንብቦ ካብ ፍቕዲ ሓደ ግን ከምዚ ይብል ታደልያ ዘለኹ ኣብ ፍቕዲ ሓሙሽተ እያ ከምቲ ድበልክዎም ፍቕሪ ሕውነት ትጽናዕ ገሊኣቶም ከይፈለጡ ብኡ መልእኽቲ ከመጋይሽ ተቐቢሎም ኣለዉ እሞ ምቕባል ኣጋይሽ ኣይትረስዑ ንእሱራት ከም ተኣስርቶም ኮይኖም መከራ ይጸግቡ ንዘለዉ ከዓ ንስኻትኩም ኣብቲ ስጋ ከም ዘለኹም ኮይንኩም ዘክርዎም ንመናዝርትን ዘመውትን ኣምላኽ ክፈርዶም እሞ መውስቦ ኣብ ኩሉ ክቡር እቲ መደቀስ ኣሚን ከዓ ዘይረክስ ይኹን ንሱ ባዕሉ ኢሉ ኣይ ከሓድገካን ዕሽሽውን ከቶ ኣይክብለካን ኢሉ እሞ ንብረትኩም ብዘይ ፍቕሪ ገንዘብ ይኹን በቲ ዘለኩም ዕገቡ ስለዚ ተብዒና እግዚአብሔር ረዳእየ እሞ ኣይፈርህኔ ሰብከ እንታይ ከይገብረኒ እዩ ንበል ነቶም ቃል ኣምላኽ ዝነገሩኩም መራሕትኩም ዘክርዎም መወዳእታ ንብረቶም እናተቋሞትኩም ኣሳእሰር እምነቶም ሰዓቡ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለም ንሱ እዩ ኢሉ እግዚአብሔር መስገን እስከ ሁላትና ክንጸልይና ልዑልን ቅዱስን ዘለዓለማውን ዝኾንካ ብሩኽ ሰማያዊ እግዚአብሔር ኣቦ በኢየሱስ ክርስቶስ ሽም ተመስገን ነመስግነካ ኣሎና ብሩኽ ናይ ዘለዓለም እግዚአብሔር ኣምላኽ በዚ ሰዓት እዚ ንልብና እግዚአብሔር ኣቦ ብምዝራብ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣምላኸ ኣብ እምነትና መንገድና እግዚአብሔር ኣምላኸ ብምጽናዕ ከም ፍቓድካን ከም ሓሳብካን ከም ምኽርኻን ንዓኻን እናመስገንና እናተሓጎስና ብኹነታት ከይተበዳህና መታን ክንነብርን ክንመላለስን ክንኣቱን ክንወፅንሲ በኢየሱስ ክርስቶስ ሽም ሎሚ ንህዝብኻ እግዚአብሔር ኣምላኸ ብቃልካ ክትዛረቦ ጽልይ ኣለኹ ሎሚ ብርሃን ቃልካ ከተብርሃልና በዛ ሰዓት እዚ ኣብ ሽም ኢየሱስ ክርስቶስ እጽልይ ኣለኹ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣምላኸ ቃልካ ከይንርድኦ ከምኡ ድማ ከይነስተውዕሎ ዝቃወም ዘበለ ኩሉ ኣጋንንታዊ ሓይሊ በኢየሱስ ክርስቶስ ሽም ስልጣን ይቃወም ኣለኹ ስምረትካ ማእኸልና ይኹን ንብል ኣሎና ሃሌሉያ ሃሌሉያ ህላውነትካ ይፈለጠና እግዚአብሔር ኣምላኸ ማጋላባዶስ ሃሌሉያ እግዚአብሔር ኣምላኸ ሎሚ ብምኽንያት ቃልካ ብምኽንያት ምብራህ ቃልካ ብምኽንያት ንባሮትካ ምዝራብካ ሎሚ እግዚአብሔር ኣምላኸ ኣብ ህዝብኻ ምውፃእ ይኹን ይብል ኣለኹ ምጥሓስ ይኹን ይብል ኣለኹ እግዚአብሔር ልዕሊ ኩነታት ምምልላስ ይኹን ይብል ኣለኹ ልዕሊ ስግኣታት ምምልላስ ይኹን ይብል ኣለኹ በኢየሱስ ክርስቶስ ማጋዳባዶስ ሃሌሉያ
እግዚአብሔር አምላኬ ክብር ይበካለሁ በጎይታና በመድኃኒና ነብይ ኢየሱስ ክርስቶስ ይልካ አሜን ሃሌሉያ ከምዚ አሰፊልኩም አለኩም ሓደ ጊዜ አምላኽ በቆሙታት እንተዳ ለማሚድኩም እንተዳ ዛረበኩም ኮይኑ ማለት ደይሰማዕኩሞ ከይሰማዕኩሞ ከለኩም ማለት መዝሙር ከይሰማዕኩሞ ከለኩም ማለት ሳቢ ሰሚዕዮ ግን ሱኢልኩም ዝምርዎ ምስጸናዕኩም ሲ አበይዳ አይ ሰሚዕዮ መዝሙር እዚ ኢልኩም ግና ከአኒ ልብኩም መልእክት ዝኾነ ዝተፊልኩም ትፈልጡ ብዙሕ ጊዜ ከም የጋጥመኒ እዚኣ ንልቢ ባርያኻ ተዛሪብካ አጸናኒዕኻ ኢኻ ሞት ብል መዝሙር ሲ አይሰማዕኳን ለንቀነ ማለት ግን አንተ ወይ እናተዳለኹ ከለኹ ሱኢለ ኣብ ሽንት ቤት እናወላወልኩና ለዓልኩ ከለኹ ሱኢለ ዝምራ ማለት ሽዑብታ መዝሙር ከ አንተ ያትብል ምሳያሉኻ ኦ ያ ኮንፈርሜሽን አይለ ማለት ኣብዚ ምስጸናሓት ንሽዑ መሊሱ ገሪሙን ማለት ጎይታ ይባርኩም አዚው ሓፍተይ ሰና ሓፍተይ ጎይታ ይባርክ አምላኽ እሙኒ እግዚአብሔር ዝዛረብ አምላኽ ንልቢ ባሪኡ በመዝራብ እግዚአብሔር ዘውጽ አምላኽ ኣብዚ ጽሑፍ እዚ እንተዳሪኢናዮ ንሰብ ዕብራውያን ክዛረቦም ከሎ ከምዚ ኢሉ ተዛሪቡ فقد حموشن رأيه لحراي شعنة حسابات النار أنا يهون كيدنا دايلو نسو بعلو إلو نسو بعلو تبهايلو لو دلو أب كند سم تتك إمولو دلو تبعلو زبل جزياب هير بعلو مالتي نسو بعلو خزارب كلون تايلو تزاري ويدبل دلو أي كحد كاني عششون أي كبل كاني إلويو أمو إذا صحف زين تدارينا يو زتزاربو كوت بمقبر ويدماني حدا قد محجز زتزربه قال بمزرابي وحجزنا عبراويان صحافة تزارب دلو ورئيبل قرينا خمن نبلو هوريا باولوس قالينا خاني من الباش هوريا باولوس خوناي كإلنيو زبل ناي سنمولو كوت موغوت سلزلو من الباش مبزعتهم ناي مصحف قدس مهورات ناي عبراويان صحافي يلوم يوم زتقسو بزخونا قنا إذا ناي عبراويان صحافي خلاتنا بالنسام علو نزح حسابات زخزارب كله كاب حدا قد محجي زتبهله ويدما زتصحف صحف كوت بمقبر ويدما بممصايد زارب دلو سلازي دما إلو إمو إلو دزارب دلو إلو إيو زبل نجارات انت دايلنا قد محجي زتزرب نجارات إذا بعلو تبهيلو دلو እግዚአብሔር بعلو يتزاربو ማለት አቤናይ يتزاربو زنا عبراويان صحافي كابيناي صحف يكوت غيرو ويدما امصيو ززاربو زلو سلمنتا يخه مستا افتي غزيتي اب عبراويان زلا ويدماني اب اسرائيل زلا محبر نزا حسابات زدزاربوم دلو نمن تزاريبو نعاتاتهم دي تزاريبوم قالوا ايكونن ازي حسابات ازي ززاربو زلو كاب زداغم امصيو تزاريبو እግዚአብሔር زتزاربو ام معراف 30 حدن كمزيلو تزاريبولو اذا حسابات زي كابزيو امصيو مصحف قدسنا حيزنا زلونا اب زداغم معراف 30 حدن فقد شدشتن تدارينايو كمز زبل حسابات كنركب نخلينا زنا عبراويان صحفن بار كابزي حساب زي يكوت غيرو كابزي እግዚአብሔር زتزاربو حساباتيو كوت غيرو لكع ግን نزا محبر تزارب አይደለም ዛ حسابات زين تدارينايو انت يدبل دلو انت دايلنا لك نسا محبر زي اخم ززاربا زلو دايلو يدزارب دلو እግዚአብሔር اي كحدك كاني عشش اي كبل كاني إلو يبدوم دبلوم دلو ግን تستبهللو تاريخ ابي انت دايلنا نتاب عبراويان دلا محبر قال بقالو زتزربل لا يكونن እግዚአብሔር اب ገለ እዋን ንእስራኤላውያን ተዛረቦ حسابي زنا عبراويان صحافه خمزلو نتا محبر كمز تزربلا غيرو ايو كوت غيرو ززاربو زلو مالد نت صحفن نت مخري املاخن نت حساب املاخن نت منفساوي نغراتنا املاخ حسابن بزي مردا منالباش قلم موغته قتلعل تخيليخا ازكو نخالو داي تزاريبو ومبر نعنا زتزرب يكونن كتبل يكالي حسابات انت دازي ترديكا ويدما مخرينا እግዚአብሔር انت دازي ترديكا ابغله وان
ንኢንጂነር ሚካኤል ዝተዘርቦ ቃል ንዓይ ድማ ከም ደለዎ ንዓይ ከም ዝተዘርበኒ ገይረ ከይወስዶ ይኽእል እየ እዚ ናይ ዕብራውያን ጸሓፊ ግና ነዛ ማሕበር እዚኣ ኣብ ገለ እዋን እግዚኣብሔር ንእስራኤል ዝተዛረቦ ከም ዘለዎ ኣምፃ ኣቢሉ እግዚኣብሔር ኣይክገድፈካኒ ዕሽሽ ኣይክብለካኒ ኢሉ እሞ እመንዎ ይድብሎም ደሎ ማለት ስለምንታይ ምዃኑ ክንርኢና ኣብ ዘዳግም እንተዳርኢና ምዕራፍ 31 ፍቕዲ 6 እዛ ሓሳባት እዚ ጽቡቕ ገይሩ ክርዳእና ይኽእል እዩ ከምዚ ኢሉ እዩ ንእስራኤላውያን ተዛሪቦም እግዚኣብሔር ኣብ ዘዳግም ምዕራፍ 31 መጽሓፍ ቅዱስና ሒዝና ዘሎና ከምዚ ይብል እግዚአብሔር አምላክካ ንሱ ምሳኻ ኸይድ እሞ እንታይ ይገብረካን ኢሉ ኣይክጠልመካን ኣይክሓድገካን እዩ ስለዚ ጽንዑ ትብዑ ኣይትፍርሁ ባእታቶምን ኣይትሸበሩ ኢሎ ናይ ዕብራውያን ጸሓፊ ሕጂ ነዚኣ እዩ ኮት ገይሩ ድዛረባ ደሎ ነዛ ማሕበር እዚኣ ከም ዘለዎ ቃል ብቃሉ ከም ዝተዘርበላ ገይሩ ካ ይድዛረብ ደሎ ኣብ ቅድሚኦም ገለ ሰራዊት ተገቲሮም ኣለው ብፍላይ ታሪክ ድሕረ ባይታ እንተ ዳርኢናዮ እስራኤላውያን ዝነበሩሉ ኩነት ኣዝዩ በዳህ ዝኾነ እዋን ንዕኡ ቅድሚ ምዝራበይ መጀመርታ ዝምድና እስራኤልን ማሕበርን ክንርድኦ ጽቡቕ ኮይኑ ይስምዓኒ ዝምድና እስራኤልን ማሕበርን ጽቡቕ ገይሩ እንተ ዳ ዘይተረዲኡና እዚ ቃል እዚ ንእስራኤል ዝተዘርበ ቃል ብቃሉ ከም ዘለዎ ንማሕበር ከም ዝተዘርበ ጌርካ ኣይውሰድኒዩ ዝብል ስነ መጎት ከነልዕል ስለንኽእል ኣብቲ ግዜቱ ከምኡ ዓይነት ስነ መጎት ደይምል ዓሎም ምናልባሽ ተሓሳባት እግዚኣብሔር ምስ እስራኤልን ማሕበርን ዘለዎ ዝምድና ጽቡቕ ገይሩ ስለ ዝተረድኦም ክኸውን ይኽእል እዩ ግና ሓፈሻዊ ትሕዝቶ ናይ መጽሓፍ ቅዱስ ብምርኣይ ኣብ መንጎ ማሕበርን እስራኤልን ዘሎ ዝምድና ጽቡቕ ገይሩ እንተ ዳ ተረዲኡና እዚ ቃል እዚ ንእስራኤላውያን ጥራሕ ዘይኮነ ነታፍቲ ግዜት ዝነበረት ማሕበርን ሎሚ ድማ ንዓና ብውልቅናን ነዛ ኣብዚኣ ዘላ ማሕበር ድማ ከም ዝምልከታ ግን ክንርድኦ ንኽእል ኢና ምክንያቱ ነዚ ክልተ ቃል ኣብ በበይኑ መድረኽ ኣብ በበይኑ ግዜ ናይ ነዊሕ ዓመታት ፍልልይ ዘለዎ ሓሳብ ከም ዘለዎ ገይሩ ይዛረቦ ስለ ዘሎ ናይ ዕብራውያን ጸሓፊ متحاز ويدما زمدنا نا إسرائيل مسافت جيزتنا زملقت زي صحف الله زلوا إبراويان ويدما إبراويان زلوا قدوسان نتاعي متحاز زلهم ويدما مسمح حبر نتاعي متحاز زلهم مبزعتنا عبزيز نبرنا ناي قدام ناي نغوت مرتي محبر بزبل حسابات كنرئين كلنا قال حسابات اب سنه ملكوت دلعل مهرو فللي ابجسنا محبر دما ويدما زازلنا محبر دما انتاي كم تامن تماهرنا نيرنا مخنياتو زتفلالي فيو بزعبا زمدنا محبرن نا اسرائيلن سلازلو قال يوم اسرائيل محبر مقصلتا نا اسرائيل يا زبل مرداتا زلو مالو قال يوم كاني محبر متكاتا نا اسرائيل يا زبل مرداتا ويدما فيو زلوم سبات هلو مصحف قدس كن بزعباس نغرات زنتا يزمهرنا زبل حفشاوي مهرون اي تحسب مصحف قدس مسناي تماهرنا ينيرنا تذكرون تداهونكم محبر متكاتنا اسرائيل ايكونتن محبر مقصلتنا اسرائيل زمدنا نا اسرائيل بزعبا محبر تدارينا ز حسابات زي صبوق غيرو خردانا كم زلو قلب قالو دما بقلي عنا خمس تزربلنا ويدما عنا خمس توهبنا غيرنا متان كنردو زمدنا مجمرتا كنردو يغبانا تدحر بايتا صبوق غيرنا متان كنردو نز حسابات زي صبوق غيرو انت لا تردينا طراينا تحسابات نعنا مخانو نتوم افت غيزيت زنبرو محبر نا عبراويان دما بزي زخونه سنه مغوت نعوم دايركت خم زخونه زملخت زي كنغنزبون نخل قداماي اسرائيل دايان تدايلنا ندفي حساب ناي محبره እግዚአብሔር ዘበናታ ቁጭሩ
نتستوهب تسفى نتستزرب قال نسو دما ريل وي دما سغا بملباس تصلالوت حقي بمخان وي دما غهدي بمخان بزعبا ممصانا يسوع كريستوسن بيسوع كريستوس زغبرو مناي محبرو نغراتن مجمرتا ازند في حساب ابي يغيرو انت دايلنا اب اسرائيل يغيرو ندف حساب زبل حسابات وي دما زي بلو برينت زبحال دارغا مبزحتون وعلى انجينير ميكيل صبو يرو يردومي دخنت جزاق تسرح كلها مجمرتا بلو برينت يغاتدالو I think نعو ددالو أكلات له حكي مش نعو خدالو خلوا انت أمس قبرو انت دايلنا أفتي بلو برينت ويد ما تند في حساب صبوق جيروم اتا تكون دلوا جزا بيناي ما عاد أخلوا اللو أبيناي أتعرف كندي كلاسات كهلوا اللو بأفتي بلو برينت مس قبرو بدحري يشعو يوم تم مهندسات كم دلوا خافت بلو برينت تبجيسهم نتا جزا انت عايز قبرو انت دايلنا زقموا أفتي بلو برينت تي فنيسترا بزي ناخونا كنسو ها دحر اب بايتاغنا توم انجينيرات بزي غيرومو انتاي غيروم مالو انت رايلنا تغاغي مالو سلازي توم انسبكشنز غبرو سبات مصيوم تايم كو غبرو انت رايلنا كفرس وط رايدلو how far is true I don't know اب ገለ ቦታ ሽም በዘይ ምጽዋዕ አፍሉጦን የሮም ዲ አይነበሮም ንመስሓቅ መታን ኮነኩም ሓንቲ ገዛ ወዲ እማስ ምስ ወዲ ዋፓላሶ ኢስ አስካላ ረሲዖም መእተው ማለት اب هاغراو አገልግሎት حقነት كلوا خالك دعرا شعوب بدقق يروم لا يبحل متان كيف رسوا انسبكشن دحر مصي كنت يغبر دلو كم زمر ايا زبحل نغرات مشالو حقي لمثالي زنا حرشان تدار اينايو فلسي مجمرتا مرآيا دبحلالو حقي تي عينت اغراب ወይ ድማ ትክስታይ ኣብቲ መጀመርታ ፈልሲ ክኸውን ከሎ ይተኽልዎሞ ብድሕሪኡ ሽዑ ታኡ ዝኸውን ይሓደ ሓራይ ሽዑ ኣብ ምንታይ ትገብሮ እንተ ዳይልና ስለዚ እስራኤልን በዓል ብሉ ፕሪንት ናይ ማሕበር ኣምላኽ ነዚ ሓሳባት እዚ ንመረዳእታ ኮነና ብዙሕ ግዜ ብዝተፈላለየ ሓሳባት ዝጠቀስክዎ ሓደ ሓሳባት ኣሎ ምናልባሽ ናትኩም ጌርኩም ኢኹም ትኾኑ ኢለ ሓስብ ነዚ ሓሳባት እዚ እንተደገምክዎ ከዓ ኣበሳ ኣይኮነንን أبراهام بين خلو زي أبيهرنا أبراهام كتوع خلو أملاك هذا بلان تاي نيرو أنت رايلنا مدب نيرو حساب نيرو من الواشن عنا قرب حتى زخننا أبو قط أسرع سلدا سبنا قط أسرع سلدا زي أبيهرن ببينو سلزخنة 4000 عمت كبابي زوسده نا إجزي أبيهر أسرار سقعتها محبر دبال ملأت الزبن كسع زمت زجبرو نجارات أنت رأينايو نايبوزحات سبات هيوتهم نابرؤهم عدميهم زكاتته تواسؤه أنت رأينايو إن كل دين ناي مجمرتان إبراهيم زتصوعه إجزي أبيهر هذا بلان نبينو خلو إجزي أبيهرنا أبراهام كتصوعه خلو أنت يلو جنا حزب خيكون خلو حزب يخا يلو أم عرف عسرت وحمش زفترات كن رغبون خلينا حزبها نام منتاي كأتو إلوا نام مدري قبتي نربعة مئة عمد منتاي كجبر إلوا كجزاء إلوا سواء مراويان مسمل أجنا شعو نهزبها نتاي كجبر إلوا كوتيلو كأودو الله زنبرة سقع كيس أنت شعتن عمت زجبر كبابينا إسران حموشن عمت زخونكو استراجل نايت إجزابير زتزارب ونجارات نا إبراهيم كوينات نرينا كون كبابي إسران حموشن عمت زخون مغنياتو ودي سبعان حموشن عمت كله تسويعه ودي تيس أنت شعتن عمت خون كله دم يتناي موداتا حج خوني لو مالد إسران حموشن عمت نتستوها وتسفى أبايتا ولا حنت نجارات هاي رأي أم الله جن تعالى عندوي كيدان آتي إمو كيدانو أيتل أملاخ ندرا محيلو سبات كانت موجودهم مخلاتا ويدما موداتا متان كغبرلو نتاي غبري أميدل يمحليهم بمحلاد ما يمدس مرو أملاخ دما نتيس أملاخ كو أمون ولا حنت مالسي أمون مخانون دي مخانون مرآية ليوني مغنياتو نسو بباريو صادق سلازغنة جناخ سبات باتين عوم زردوم قانقا متان كردوم جن ننجراتو بملؤ خيدانو متان كستاي كجبر مبنتاي أتو إدبل بمحلا كم زيت ألم إلو يموز بالنزع حسابات زي إذا ملكتنا
እግዚአብሔር እንድሕር ተዛሪቡ እንተዳ ኢሉ ከም ሰብ ኣይኮነን እግዚአብሔር ንዝተዛረበ ቃል እንታይ ይገብርኒ ኣይጠልም ኩነታት ካል ይምሰል ኩነታት ይጸልምት አምላኽ ዝተዛረበ ካን ነገራት ካብ ከባቢኻ ዘለውን በበይኖም ይኹኑ እግዚአብሔር ግን ኣብ ቃል እሙን እዩ እግዚአብሔር እንታይ ይገብርኒ ኣይቀደምኒው ኣይድንጉይን ድማ እግዚአብሔር መስገን ምንት እዚ መጽሐፍ ቅዱስ ድደንጎየ እንተመሰለኳ ኢሉ እግዚአብሔር መስገን ንመን ድደንጎየ ተመሰሎ ንዓኻ በቆጻጽራ ሰሌዳ ሰብ ክትሐስብ እንኮለኻ ዝደንጎየ እኳ ተመሰለካ እንተስፉ ግን እግዚአብሔር እንታይ ይገብርኒ ኣይከደንኩ አምላኽ ስለዚህ ንበይኑ ሆሎ እዩ ናብ ምድር ግብጽ ከምዛአቱ 400 ዓመት ከም ዝግዛእ ተዛሪብዎ ማለት ዘፍጥረት ምዕራፍ 50 ክንውድእ እንኮለና ናብ ዘጻት ቀደም ምእታውና ንሙሴ ቀደም ምርካብና ዮሴፍ ንአምላኽ አዝዩ አሚንዎ ስለዝነበረ ከመውት ኮሎ እንታይ ኢሉ ይተላቢዎም ተዳይልና ብርግጽ እግዚአብሔር ክበጽሐኩም ይሞ ኢሎም ንዕጽምተይ ኣብዚ ቦታ እዚ ኣይትሕደጎ ይኸይድ ይደሎ ኣብ ግዚኡት እግዚአብሔር ዝተዛረበ ነገራት ኣይተፈጸመን ብድሕሪ ሕጂ ይፈጽሙ ኣይፈጽሙ ንዑኡ ይምልከት ግን ዋላ እንዳኸደ ኮለኳን እግዚአብሔር እንታይ ገይርዎ እዩ አሚንዎ ይኸይዱ ማጋላባዶስ ሃሌሉያ አሚንዎ ብርግጽ እግዚአብሔር እንታይ ክገብረኩም ኢልዎ ክበጽሐኩም እዩ ኢልዎ ክትወጹ ይኹም ክትወጹ ከለኹም ካን ዕጽምተ ኣብዚ ቦታ እዚ እንታይ ኣይትግበርዎ ኣይትሕደግዎ ንያቱን እግዚአብሔር አምኖ እግዚአብሔር ኣይጠልምን እዩ ይድብሎም ዘሎ ኩነታትኩም ከምኡ ይመስልኒ ምክንያቱ ብዙሕ ውይድት ዝተፋሐሰኩም ሰባት ይኹም ንዓኻትኩም ንምጥፋ ንዓኻትኩም ንምጽናት ዝግበር ዘሎ ነገራት ኣዝዩ ብዙሕ ብፍላይ ድሕሪ ዮሴፍ እንተዳርኢናዮ ኸዓ ተህዝቢ እናሰሰነ እናበዝሐ ክኸይድ ኮሎ ንዓታቶም ንምጥፋ ዝተገብረ ውዲት መዓት እዩ ኣብ ዘጻት ሳልሳይ ምዕራፍ ሙሴ ምስ ዓበየ ግና እግዚአብሔር ከም ቃሉ መጺኡ ኣነ ኢልዎ ካብ መን ጀሚሩ ኣነ አምላኽ አብርሃም አምላኽ ይስሐቅ አምላኽ ያዕቆብ አምላኽ አቦታት ካየ ኢልዎ ትናዓታቶም ዝተዛረብኩም ቃል ዘይጠልም አምላኽ እየ ማለት እዩ ስለዚህ ሕጂ ንህዝበይ ካብ ምድሪ ግብጽ ከተውጾ ናፍታ ጸባን መዓርን ተውሕዝ ምድር ኸና አንካ ከተእትወ ይኻይልዎ ማለት እዩ እዚ ሕጂ ክነግረኩም ደልየቲ ንድፈ ሓሳብ ማለት ድሕሪ ክንደይ ስነ ሞጎት መቸም ነታ ኣነ ምሳኻ እትብል መሰእመኖ ሙስኡ ኮይኑ መታዓይቱ ንኸውን መሰበገሶ ከበግሶ ከሎ እግዚአብሔር እንታይ ገይሩ መሲልኩም ተአምራት ክገብር ጀሚሩ ንፈርዖን መታን እንታይ ክገብር ተእመን ንእስራኤላውያን ድማ ካብ ምድር ግብጽ መታን ከውጽ እዚኣ ይኽብል ደልየት ንእስራኤላውያን ካብ ምድር ግብጽ ከውጾም እግዚአብሔር ዝገበሮ ተአምራት እንተዳርኢናዮ ክንደይ ተአምራት ይገይሩ ከባቢ 10 ተአምራት ይገይሩ ከባቢ 10 ተአምራት ክገብር እንኮሎ እንታይ ዝመስል ተዳይልና ክድ ከምዚ ተአምራት ክገብር ይብል እግዚአብሔር በታች ቀዳሜቲ ካልእቲ ሳልሰይቲ ዝገብረን ዝነበረ ተአምራት ከምዘ ይወጹ ይፈልጥ ዋይ ይፈልጥ መሲልኩም ምክንያቱ ድወጹሉ መውጺ መስርሒ ጽላሎታው መንገዲ ናይ ማሕበር አምላኽ ሙጻ ናይ ህዝብ አምላኽ ሙጻ ካብ መግዛእቲ ናይ ሰይጣን ብደም ስለዝኾነ እስራኤላውያን ብደም ጥራዮም ክወጹ ዘለዎ 10 ተአምራት ተገይሩ ኣይወጹን ኣብ ምዕራፍ 10 ሓደ ግና ሕጂ ኢልዎም ክወጹዮም ኣነ ሕጂ ናይ መወዳእታ ተአምራት ክገብር ኢልዎም በኽሪ ግብጽ ክቐትል ኢልዎም ነዚ ነገራት እዚ ክገብር ከለኹ ግን ንስኻትኩም መስዋዕቲ እንታይ ግበሩ ኢልዎም ገንሸል እንታይ ግበሩ ሕረዱ ደም ኣፍስሱ ኢልዎም ናይ መወዳእታ ሙጻእ ስለ ዝኾነ ኣተን ቅድሚ ሕጂ ዝገበረን ተአምራት ዋላ ሓንቲ ዘይተዛረቡ ነገራት ኣብኡ ግን ተዛሪቡ ምዕራፍ 12 ራእይዎ እንታይ ኢሉ ይዛረብ መሲልኩም እዚኣ መዓልቲ መጀመርታ መዓልቲ ትኹንኩም እዚ ኣዋርሕ መጀመርታ ኣዋርሕ ይኹንኩም እዚ ዓመት እዚ መጀመርታ ዓመት ይኹንኩም እዚ ንዓኻትኩም መዓልቲ እንታይ ኢልዎም ፋሲጋ እዩ ኢልዎም ዘጻት ሙጻእ እዩ ኢልዎም ማለት በየናይ በትደም ስለምንታይ ምድሓን ብደም ስለ ዝኾነ
ስለዚህ በአርታ ኣብ እስራኤል ዝገብሮ ዝነበረ ነገራት በሙሉኡ እንታይ እንተዳይልና ንድፊ ሓሳብ እዩ ፕሮፖዛል እዩ ናይመን ናይ ማሕበር ኣምላኽ ፕሮፖዛል ማለት ኣብኡ እዩ ትመርኣያ ገይርዎ ማለት እዩ ስለዚህ ማሕበር ኣምላኽ ቀጥታ ዝምድና ኣለዋ ምስ እስራኤል ቀጥታ ዝምድና ኢልና ምስ ማሕበር ስለዚህ እምበኣር እቲ ሬንጅ ኣብ እስራኤል ዝተገብረ ነገራት በሙሉኡ ኣብ ማሕበር ከም ዘለዎ ትረኽቦ ምክንያቱ ንሱ ጽላሎታዊ ሓሳባት ወይ ድማ ንድፊ ሓሳብ ናይ ማሕበር ስለ ዝኾነ እቲ እስራኤል ዝተዘርበ ከም ዘለዎ ኣምጪው ዝተዛረበሉ ምክንያት እቲ እስራኤል ዝተዘርበ ብዛዕባ ማሕበር ኣምላኽ ስለ ዝዛረብ ይምባል እዚ ዝምድና እዚ ስለ ዘለዎም ይምባል እዚ ንዓና ኣይ ዝተዘርበ ይኮነን እስራኤል ዝተዘርበ ቃል እዩ ድብል ስነ ሞጎት ከይተልዕልሲ ቀጥታ ዝምድና ኣለዎም መንን እስራኤልን ማሕበርን ማሕበር መቀጸልታ ናይ መን ያ እንተዳኢልና ናይ እስራኤል ያ መርመተካእታ ኣይኮነትን ካልኣይ ሓሳብ ነዚ ሓሳባት እዚ ጽቡቕ ገይሩ ክርዳኣና ዝገብሮ እንታይ እንተዳኢልና እዚ እዩ ማሕበር መቀጸልታ ምዃና መርመተካእታ ከም ዘይኮነት ኣብ መጽሓፍ ቅዱስና ገለ ሓሳባት ክነግረኩም ምሳይ መጽሓፍ ቅዱስ ሒዝኩም ዘለኹም ሰባት ኣብ ዕብራዊ ኣባ ሮሜ ምዕራፍ 11 ምሳይ አንብቡ ሮሜ ምዕራፍ 11 ንኺድ ሮሜ ምዕራፍ 11 كم زيلو متان صبوق يرو خدانا خفقد 13 زلو حسابات كم بوبي نسخاتكم احزاب إلو نبني حجينتهم محبر ወይ ድማ ካብዞም ክልተ ሓደ ሓዲስ ሰብ መታን ክገብር ኢሉ ማሕበር ስለዚ መስረተ ነዚ ነገራት እዚ ይخዛረብ ደልዩ ማለት ስለዚ ነዞም አሕዛብ ድዛረብ ደሎ እንታይ ኢሉ ንስኻትኩም አሕዛብ ብለኩም ኣለኹ ምናልባሽ ነቶም ስጋ ይዝኾኑ እንተ ኣቕናእኹም ኣባታቶም ገለ እንተ ድሓንኩ ኣነ ንህዛብ ሐዋርዮም የመልእኽተይ ኣኽብር ኣለኹ ኢሉ ሽዑ ከምዚ ኢሉ እቲ ምድር ባዮም ንዓለም ዕርቂ ካብ ኮነስ ምቕባሎም ደኣ ዘይኒ ህይወት ካሙታት እንታይ ካልእ ክኸውን ኢሉ እቲ ቀዳማይ ቅዱስ እዩ ኢሉ ሽዑ ከምዚ ኢሉ እቲ ብሑቕ ከዓ ቅዱስ እዩ እቲ ሱር ቅዱስ ካብ ኮነ ጨናፍሩ ከዓ ቅዱስ እዩ ሽዑ ከምዚ ኢሉ ካብቶም ጨንፈር ሓያሎ እንተተሰብሩ እሞ ንስኻ ኣውሊዕ በረኻ ክነስኻ ኣብ መንጎኦም እንተተተኸልካስ ካብቲ ሱር ማራ ኣውሊዕ ድማ ተማቃሊ እንትኾንካ ኢሉ ሪኢለኹም ሕጂ بحانت قرب إيو هوري باولوس الزارب دلو حانت قرب الله إلو زا قرب زيا سورة اللوا جنافرك اللوا إلو أوكي كاب أز تصبروا اللو جنز قد صلوها اللو نسخة خدمت ولا خاجن أب أمي خان تايكوين كايدول دلو آتيخا تتقيل كا يدول دلو سلازي ساقط إلى ده ولا خالي أخوينا نسخة مدللا تاعقد سيلا تو محليت هذا بنت أم كوينهم من تداعيلنا نابو يوم آتيهم نافتي السور نافتي الشنفر بدحريون تداعيهم وتم تسبروا بمخنيات زي مأمانهم يوم تاي كوينهم يلو تسبروا تم زت أنعو خن تاي كوينهم سهلا زأمنوا أو خلوا قتيلهم مالت سلازة هاجرب كتقتل كلها نسخنا وندحر آتيها محبر أملاخ أنت تداعيلنا مقتلتنا إسرائيل أمبر متى كأتاي كونت مالت حدش نجارات هاي كونن أملاخ بلان جيرو مالت نتدلوا نجارات ينتاي جيرو أنت تداعيلنا قتيلوا سلازي تين محبر أملاك تين إسرائيل زت تزربلا أم تعبيلو كمزل وقت جيرو محبر أملاك أنت تزربه ولا حنت سنا موجود نخال أس تزرب نجاراتنا عنا خمي جيرو يملكتنا نقتبل أي تغيلني خايو تين إسرائيل زت تزرب قال أبكال هارب أولوس كمزيلو كوتا قيسولو نمثالي أب تنبيت إسياس نزت تزرب قال برهانكي متيمو تسي برهي نزبل حسابات كزارب كله أب إفسون نز حسابات زخمزة لو قالوا كوت جيرو هارب باولوس نتايلو أتادك إسكاز اللو خان قحمو تنس أتادك إسكاز اللو خان قحمو خموتا تنس كريستوس كان تخ جبريل كاين إذا كم دللا تخبي كوت جيروا
كابتن بيت إسياسي كوت كيرو سلازي دم ما ينبع الحجي نسب إبراويان كزاربهم كلهم تايلهم نسو أي كحد كاني عششون أي كبل كاني إلو يمو نمن إلو قالوا أبسنا موجود نمن إلو نسرائيل إلو قناخ معبر أملاخ ما قد سألتنا إسرائيل سلازونات نعخان كل لاي إلو الدلوان أبرو ميسال ساي معراف ريهم لهم بزعبا مدحان كزاربهم كلهم زيلو تزاري بلو سال ساي معرف مون راي ما قد سالتا زبل حسابات كم دلوت قال نعنا مخانو متان كنقبلو ززاربو زلو حساباتي مخنياتو تبدهوتات قدم مرعينا زيابير مسكن سال ساي معرف رومي فقد 20 شوعتنا حزنا خمزيبل رايو محبان دابي يالو تريفو بيناي حقيلو بحق قبردو ايكونن بحق امنت دايلو سلازخ ايلو سب بزي قبر حقي بأمنت كاب زتصدق كم زتصدق نبلالو نايلو ويس أملاخ نايا هيود أملاخ ترايدو أملاخ هزاب سايكونن شعو خمزيلو رايو اتي نجزر كم من تايلو كاب أمنت نزي جزر جنا بأمنت زتصدق أملاخ حدي نجزر بمنتاي زتصدق يلو كاب أمنت نزي جزر ناهزاب جنب بمنتاي زتصدق يلو بأمنت درجاتات أمنت كنرين كلنا تذكر يوم تماهرنا نيرنا إسرائيلاويان نتتسفاي تبي وإمنيرهم أب حدث إن موجود حوارب أولوس كم إلو تزاري بولو إسرائيل مخان ده أنت يروحوا إلو كم سنة موجود كزارب كله قدموا كله بزيح إلو ده هرايش أنت إلو تتسفى نعتاتهم تواهيبو إلو تقال نعتاتهم تواهيبو نساتهم نقول تسولو عدل نيروهم نحن هاجن نحن أطينا عدل رقيبنا هذا استردان نساتهم توم زآمنوا تايم كوينهم ترايلنا أتسيلهم يوم توم زآمنوا من شراتتي كوينهم كريستوس عن شراتي توم يموتهم حاجة ما يمثلكم كم من شراتتي أوكي نعاقد صبوق من قد انت دعا خوينك صبوق يروت من قد انت دعا ترديك أنت شراتتني خاتقيلك خاتقتل مالتي نتوم زآمنوا تخيلوا ما قد سألي خوينهم مخنياتو من قد سلز فلتوا نتوم زي تقبلوا وزي فلتوا وقنات من قدي بتغكر سلزي حزوا وقنان شراتي تو من كريستوس نتوم زي أمنوا كوحي من شارتتي له حرقي زي ويتا يسوس كريستوس أو أنجيل ماتيوس سالساي معرف كم زيلو تزاري بولو بزعبا زار نقرات زي آخر الداكو كابت حدا عبي زمك حلوز نبرو أبراهام أبول لنا يلو من يوم زمك حنيرو إسرائيلاويان أبوهم كأصل زغنة بسقا مالت شعو كم زيلو تزاريو مالت أبراهام أبو قال لنا خم تبلو أيم سلكم يلو زي أبيرسي كابزي أمان انتاي ولد كتن سألو يخيليو يلو مستزارب انتاي دروكوا ما حتى أفتقوندي تنبيرو له يلو دروكوا أيناي ما حتى انتاي مالتي مسار دروكوا توم زي تقبلوا وخو قصلو توم زي تقبلوا وخو قرصو دروكوا ما حتى أبي تنبيرو له أفتقوندي تنبيرو له دروك واسلحوا جميروا له سلازي توم زي آمنوا بتي محطة بتي مسار كقرصون كلوا بمخنيات دايم إيمانهم توم زي آمنوا جن كقصلوا كلوا توم كابه هزاب زخونوا جن كآمنوا كلوا ناقو يم تتقيلوا سلازي خمزة لو يقتلوا تمل اختي إسرائيل استوهبه نمحبر أملاك خمزة لو أدرس سلاز جبر دم إمبار إذن إبراويان صحافي whatever ناي أبراويان صحافي نقوله أنت يدو لهم دلون تدايلنا زيابير أي كحد كاني عشش هاي قبل كاني إلو إمو إلو أبي ناي كنا تاتي يقولنا أبراهام إسرائيل ويانكم إلوهم أنا دقرمن نجارات كنجركم دقرمن نجارات زيابير إسرائيل ويان كم خبلهم من كله سلسة عبيتي بدهت غنتات نيرانو تتصحف ملسيلكم تداري أخمو خافقد شدش تقي جمركم خافقد حدا جميركم تداري أخمو أبتي جيزتي موسى اتمرحي أب حدش كده نقول خي ترفه أزيو فيجراتي persons نبره أزيو مزمك حلوت نبرو أبراهام يردانو سايت سجر نخاس لزبولو حدي قوم خيد أب أنت يلوم نعي زيابير يردانوس
أي تحالفوني خاص لزبلني يلغوني يدبلهم دولة بقى أبتقوا نتاتي موسى مالت إسرائيلاويان قليل سبا يكون توكلتم بملؤ أبو سلز نبرة مس إجزاء مع عرب مرأي حد جيزة أنت أمس قبرون يروم ترأينا نسخة تزاربنا نسوا أي زاربنا نسخة مسؤول تبغى زغنا ركب على الكاخ صح خندزي أبي برسنين يرو إسرائيلاويان أبرخا أبدي بتصح كي بوجهه أبتي إجزاء استزارب ولا من نجارات كي بوجهه نامر حم تاني حم راح يوم جن تايلهم أهني يلهون يربلهم أبكر ميوم كأيردانوس تجتيروا له أما تصحف قدسنا أزيو أشجاريز نبرة بحري يردانوس تعبيت يردانوس تبهيلو تسميز الله عزيزة أنهم مالك يردانوس كأبكر ميوم تجتيروا خا اسكت حلفو إلو أبكر ميوم كا يجأنهم ماله بزي زما راح يوم زنبرة بو እግዚአብሔር ተአምራት ዝገበረ ባህር ሰንጢቁ ዘሕለፎም ሕጂ ግና ባህር እንኳ ሰንጢቁ ከይሕልፎም አይታአቱኒ ኻስ ለስተባህለ ይሓድጎም አለ እዚሆምና ሆነ ሆለ ድማ ባህር ድማ ቅድሚኦም ተገቲሩ ድማ ይጨንቆም አለ ሰራዊት ከአይ ይጨንቆም አለ አብ ከምዚ ኩነታት ከቢድ በዳህ ዝሆነ ሁመት እዮም ነይሩ ኣብዚው ቃል እግዚአብሔር እምባር መጺ أي كعادك كاني إيش شو نايك بلا كاني موسى يغيد موسى يكون أنا بجي سكا عليه بموسى بجي سكا تتأمنوا زتوكل كلو إذا سوانني إزبل كايو نسقعتات كا أزيو كبلو كابيد كا ناوت أز مسلكا جيزين ساعات انتدا هالي جابي راح يحدكا نسو ولا تحدق كأنا جن حدق كاني يبلالو إجزابي أي كتل مكاني عشش كتو أي كبلك أنا حدا نجار حسبني أنا نجارات زغدالو قلو سب العليها خوينو زمر حكا موجل نجارات نسخة زيت فلتو نسو جنز فلت أو ديبند زخان كايو مخا بزح نجارات بوز رأخا ناتكاب بقول نجارات أرآيا زغنة سب يلهون كبلك خلوا عبدي بتصحكي بتصحكا خلها أفرق من قد خلها النجارات جنا خي يكون خلوا أنا قد مسحها يلهون كبلك خلوا أي كونن تفتوا سب تفكروا سب بالغنى من قد خابخ في اللي كخلوا كبيد أنا داير ساعة أنت بتعامل لاتني نجيركم نيرخوني أقل محج أبناء فاز النبر كله عزيز فتوى مجلا قلتي مسايك على علن تحت نزبل زقوي يحاول يروني بتعمي فتوى نالباش فنا تبرهان نوركم سبات فلت وياكم كم في بحر مناتو يوم تمحات بتعمي فتوى بتعمي يمانا إيديو أب أقل قلوت مالتي قدام هاي زريعة أبتز نبر إن حبرتك أمر حنا تقلقل سلاز نوركم قلنا سو يمانا إيديو قن كنمينا نايزي قلنا سلاز نورو أمانجو شو دش شوارحي حديق الناخ خيد نيرو بدحريو أنا عمت كتصني حماد بدحري أنا شو دش شوارح مبارك تصني إذا سبزي ولا حنت زو كولو قال ملا قال يكونن جن عزيز فوتو مجلا قلتي أفانيو مسكت كوسي نهيب حقيق ما أظن سمع التسمعين والد نعرف أني رخوت وتأ شاهي ناسته خلوقسي بمحر مرزاسي أفتز الله هو دك أسوأ سيدوني سقعت هوي ترمت تسأل مالك كندي دك إيش I don't know I follow كنا بحق لبي رزيزو لبي وديو موسى كوي زيابير ترديهم من لهم أب لبي إسرائيلاويان معرخ ندي بوتا خمس نبرو سلز فلته كويو قدميو زنبرو نأمنا تابوتا تابز فلت بوتا قبرو خلو نموسى جنا زيابير سويرو وإمو أيترائن زبل أب لبهم معرخ ندي بوتا خمس لو فلتي أب زبنا يسوع كريستوس كي تعرف نحن هذا كما زامرتنا موسى إنا إلهم اليوم زت مكحول السبي حجيجن باي يقولوا ماله يلهم موسى يلن
ሩባ ይርዳኖስ ተገቲሩ ሰራዊት ኣብ ከባቢኦም ኮይኑ የጨንቆም አሉ እዞም ሰባት እዚኦም ተስፋዬ ብሎ ምን ይተስፋ ተስፋ ዝገበር ካሉ ኽጠልመካ ኸሎ ዝፍጠር ስምዒት ርኢኹም ኣለኹም መቸ ሎሚ ኣብ ከምኡ ዘለና ኣብ ቅድሜና ብዙሕ ስግኣታት ዘሎና ናይ ጽባሕ ክንህሉ ንኽእል ኢና ግን ኣይከሓድገካኒ ዕሽሽ ኣይክብለካኒ ዝበሎ ቃል ንማሕበሩን ኮላ እዩ ኣብ ማሕበሩ ማለት ሰባት እዮም እቶም ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ብሕቲ መድሓኒኦም ገይሮም ዝተቐበሉ ሎሚ ኣብ ቅድሜኻ ኮይኑ ዘጨንቐካ ሎሚ ኣብ ቅድሜኻ ኮይኑ እንታይ ኮን ክኸውን ትብሎ ነገራት ኣሎ እግዚአብሔር ምሳኻ እዩ ኣይከሓድገካኒ ዕሽሽ ከቶ ኣይክብለካ ዕብራውያን ዘሰይም ይጋጢሞ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ብሕቲ መድሓኒኦም ገይሮም ምስተቐበልዎ ምስ ፈለጥዎ ካብቲ ሕብረተሰብ ምንጻል አጋጢምዎ ዝናይ ዕብራውያን ጸሓፊ ቀንዲ ዘረድኦም ዝነበረ ካብቲ ዝነበሮም ነገራት ብምኽንያት ነቲ ኮሚኒቲ ወይ ድማ ነቲ ሕብረተሰብ ብምኽንያት ምስጎኦምን ብምኽንያት ምፍርሖምን ካብኡ ክወፁ ስለ ዘይከኣሉ እዩ ናይ ዕብራውያን መጽሓፊ እዩ ማለት ስለዚ ኣብ ከምዚ ቻሌንጅ ስለ ዘለው ሕብረተሰብ ሙሉ እዩ እንታይ ዝገብሮም ዘሎ እንተዳኢልና ዝንጽሎም ዘሎ ምንጻል ማዕረኽ እንደይ ከቢድ ምዃኑ ትፈልጡ ሐዋርያ ጳውሎስ ማዕረኽ እንደይ ነገራት ዝኸቢድ ምዃኑ ክገልጽ ከሎ እንታይ ኢልዎ እቲ ንዓይ ክብሪ ዝነበረ ኢልዎ ግን ከም ጓሓፍ እንታይ ገበርኩ ኢሉ ምእንቲ ጎይታ ይዓቢ ንሱ እቲ ዘይጠልም ሰባት ክሓድጉኻ ዘይሓድገካ ሰባት ክቕየሩ ዘይቅየር ሰባት ክልወጡ ዘይልወጥ ዝተጸጋዕኻዮ ነገራት ዝኣመንካዮ ነገራት ክፈርሰካ ኸሎ ዘይፈርስ ኣብዛ ጽሕፍቲ እዚኣ እዩ እዚ ናይ ዕብራውያን ጸሓፊ እንታይ ኢሉ ደሎ መሲልኩም ትማልን ኢየሱስ ትማልን ሎምን ንዘለዓለም ንሱ እዩ እንታይ ማለት እንተ ዳኢልና ኣይልወጥን እዩ ማለት ብፍላይ ክልተ ብድሆታት ነይርዎ ትዝነበሮም ብድሆታት ሓደ ናይቲ ኮሚኒቲ ናይቲ ሕብረተሰብ ካልኣይ ዝነበሮም ብድሆ ድማኒ ብምኽንያት እቲ ምንጻል ዘጋጥሞም ነገራት ከዓ እንታይ እንተ ዳኢልና ኸ ናይ ናብራ ቻሌንጅ ናይ ናብራ ቻሌንጅ ንእግዚአብሔር ምህላው ማለት ንእግዚአብሔር ፕሮስፐሪቲ ማለት እንታይ ማለት ይመስልኩም በቋንቋ መጽሐፍ ቅዱስ ትበልዑን ትሰትዩን ምህላው ማለት አገር ሰላም ሐዋርያ ጳውሎስ ዳስ ዋይ ንበልዑን ንሰትዩን ንኽደኖን እንተ ዳሃሊና ያኣኽለና ድበለ بمسفر مصحف قدوس prosperity ማለት ታታንቶ ይደምጻልኩም ራእይ ሕጅሳ ኣብ ገጠር እዩ ምስ ሓደ ሰብኣይ ናይ ገጠር ክዳውን ትዝገበረ ይትኸባቢ ብሙሉ ንስዩ ዋላ ሓንቲ ትሪእሉ ነገራት የለን ኣብኡ ዝተሰማዓን ሓጎስ ግን ክነግረኩም አይክእልኒ እንታይ እዩ ደለው ፈጺመ ክርዳአኒ ከኣለን ኣብ ኢድካ ምልአት እናሃለዎ ኸሎ በቋንቋኒ ዓለም ዘንጸባርቅ ብዙሕ ነገራት እናሃለዎ ኸሎ ዝጉሓፍ ምግቢ እናሃለዎ ካኸሎ ኣብ ባንክኻ ኣሽሓት ገንዘብ እናሃለዎ ኸሎ ዕረፍቲ ግን ደይብልካ ክትከውን ትኽእል ዘስጋዓካ ነገራት ኢንሹር ዝሓተካ ነገራት ግን ብዙሕ ክኸውን ይኽእል ስለዚ እምበዓር أي كحد كان عش الشاي قبل كاني إلو إمو إلو مستزاربة نبلعون نسيتيون أنت أهلنا أخلنا بو أنت يكون إلو عقابو إلو تزال بو أنت يقبرو عقاب مغنياتو أملاخ أمونيو دحر مساخاليو دحر عش الشاي بلا كاخوينو دحر زيت المكاخوينو أبكر ميخا دس قاعك نجارات أنتي كتبلعي خان أنتي كستي خان أنتي كتكدني خان زبل ناي نابرا نجارات صرح حلن صرح يرخب كان قال دوبلو نجارات جنيك زيابي هرن بري بلالو أي كحد كان يبلا له زيابي عش الشاي كبلا كان يبلا له زيابي no worry أي تسكع سلازي إمبار أي تفرو لبهم أي جوجو
ንእስራኤላውያን ክዛረቦም كله ኣብ መንገዲ ሙሴ እንተዳኣ ዝይሃልዩ በዘራርባ ሰብ ንዓታቶም ዝተርፎም መሪሕነት ካብ ጸላእቶም ምውጻእ ጥራሕ ኣይኮነን እንታይ እንኮላ እዩ ዝተርፎም መሲልኩም ነገራት ከሸግሮም كله ንመን እዮም ደጉሮም ርሙሉ ነይሮም ንሙሴ ነገራት ንዓታቶም ከም ብመንገዲ ስራሕ ኣብዚ ግዜ እዚ ብመንገዲ ሙሴ እዩ ነገራት እግዚአብሔር ፕሮቫይድ ድገብሮም ሙሴ ንዓታቶም እንታይ እንተዳኢልና ደወይ ናይ ምንታይ እንተዳኢልና ናይ ፕሮቪዥን ስለዚ ሙሴ የለን ማለት እቲ ወይ ድማ መንገዲ ናይ ፕሮቪዥን ተዓልዩ ማለት ይብናታቶም አዘራርባ ከምኡ እዩ ዝርድኦም ደሎ ኣብ መንገዲ እንታይ ክንከውን ኢና ሕራይ ንሮባ ይርዳኖስ ንስገሮ ካልኩሌሽን ድሕር መጪኻ ማለት ካልኩሌሽን ድሕር መጪኻ ሕራይ ስክዳሓን ስኪ ንስገሮ ንበል ናይ ምስጋር እኮ ሓሕቶለካ እኮ ኣይተወደአን ግን as if ስክዳሓን ስኪ ንስገሮ ንበል ገና ካት መንገዲ ካ ኣይተወደአና መንገዲ ክንከይድ ኮለና what you gonna eat ዳይና ክንበል ዳይና ክንሰት ኣይ ከሓድገካኒ ሕሽሽ እውን ኣይክብለካኒ ኣነ ምሳኻ እዚ ምህሮ ስንፍና ዲ ቃል እግዚአብሔር ቆም ክብል ኮሎ ስንፍና ከተአታቱ ስለዝለይዲ ኖ ዓለም ክጭነቅ ኮላስ እና መስገን ካመታን ክትነብር ድሕሪኡ ኮይም ኢሉ ደሎ እንታይ ኢሉ ሽዑ ተዛሪቦሲ አምላኽ ምሳና ካብ ኮነ ሰባት እንታይ ከይገብሩና እዮም ንበል ኢሉ ተዛሪቦ ኣብቲ ግዜቲ ናይ ሰብ ዕብራውያን ዝነበረ ስጋታቶም ኮሚኒቲ ብምኽንያት ተነጽሎ ዘጋጥሞም ናይ ናብራ ነገራት ይዘን ክልተ ስጋት እዚአን ነይሮ ነው ናብናትና አፕሊኬሽን ክንመጽእ እንኮለና ግን ታይ ይኮን ይኸውን whatever we can mention a lot of things ብዙሕ ነገራት ሜንሽን ክንገብር ንኽእሊና ንሕና ኣብ ከባቢና ዘለው ዘስጉኡና ማለት ግን ኣይከሓድገካ ዕሽሽውን ኣይክብለካ ኢሉ ይሞ ማለት እንታይ ማለት ተዳኢልና ተዛሪቡ ይሞ ማለት እንተዳኣ ተዛሪቡ ስሕራይ ተዳኣ ተዛሪቡ ግን ንሱ ንቃሉ ኣይጠልምን እዩ ማለት ኢሉ ይሞ ኢሉ ዘስምረላ ደሎ ንሱ ስለተዛረበ ማለት ዘን عبيت في الليات أمانجو إسرائيل أمانجو محبر نزل له نقرأكم أي مهلا إسرائيل يزيابهر نفتح طبعا محارن توحز مدرخنا عنك أتوهم كله أنا مساحاتكم يخبلهم كله تسفى يهيبو تسفو أنتي كجبر تدعيلنا تسفو متان كفتم تسفى مالت أنتي مالت مسيراتكم زي أبليس حزوني زي أخي تسعتوني زفتم قال مالت شعو ترغاغصو معاسي مسيلكم مستفصمه يخا ترغاغصو اب حدش كيدان كنكم يكون اب حدش كيدان كن كمي مخانو نغركم ابز تفصمه فصامه زلو تسفاي بمحداغيو محداغنا وسيدو جراماتيكال هذا حلفت غيزه تزربت قال افت صحف اب قرنطوس سلا كنغركم حونا جون ابز خمير كله انت اسبيلكم له حنتي قال امصيو مس بزح ነገራት አሽሪፉ ሚሄሩና ነር እንታይ ትብል በድግነቱ መታን ከነፍትምሲ ሀፍታም ከነሱንሱ አብክናና እንታይ ገበረ ደኸ ሐቀይምሽ ኮንቴክስት ወይ ማ ትሕስቶ ተዳሪናዮ ብዛዕባ ናብራ ይዛረብ ከም ደለው ብዛዕባ ገንዘብ ይዛረብ ዶንት ወሪ ኦኬ ቃል አምላክ ከም ደለው እንቀበል ግን ብዙሕ ነገራት ግን ክሽረፍ ይቀል ግራማቲካሊ ወይ ድማ ብስዋስዋው አባሃላ ነዛ ቃል እዚ አኸም ደላታን ተርጉማ ታያቱ መስይላትኩ በድግነቱ መታን እስከንበል በድግነቱ መታን ታይ ክንገብር ድኻን ድሕር ኮይኑ ካብ ድኻ ሃፍቲ ዲኻ ትረክብ ወላ ድግነት ኢኻ ትረክብ ድግነት ኢኻ ትረክብ በድግነቱ ክትፍትም ኣይትኽእልን ኢኻ በሃፍቱ ኢኻ ክትፍትም ትኽእል ግራማቲካል ቆሙ ዳይ ማለት ይኡድ ዛርብ ደሎ ታላይልና በድግነቱ መታን ክንፍትም ንሱ ሃፍታም ክንሱ ኣብ ክንዳና ድኸ ይኽብል ቆሎሲ ንድግነትና ወሲዱ መታን እንታይ በቲ ድግነትና ሙሳዱ መታን ንሕና ክንፍትም ንሱ ሃፍታም ክንሱ ኣብ ክንዳና ድኸ ይድብል ደሎ ምልውዋጥ ይተገይሩ ይድብል ደሎ አረስተረዶስ አመስቀል
إلهي إلهي لما سبقتني قبل نقوله كسع مسكال زخدلو أبو مسحيا لو مو أحد جنني له عم مسكال جن تنايمود داتا نجارات نعنا ريبريزنت قبرنا كله نمنتاي حدا كان قبل كله نمنتاي حدا كان بمبالي محتاجنا وسيدو محتاجنا مش وسدو أي حد جناني أي كتنتنا بقالت راح يكون بجبريو أملاك That's why أونوكل قالت راح زي كونه سين تايدا استفدت سما تسفى نسرائيل إذا تزربهم قدتنا بناي محبر أملاخ نترجمه أبتم بيت إرمياس معرف 10 حدا وزح جيزة نسمع تغسله هبب تزغن التغسي دايات بالمسيلاتكم وزح جيزة بهلاي كابزنا يتعدوا استايت غونه أنا زحسب لكم حسب فلت إيه تودا 10 ما فتسمتان تسفان متان كهلوسي حساب دحن برنا يكفو جراماتيكال نزيان رايا ما فتسمت هذه تقدم تسفا يقدم تسفا يقدم تسفان ما فتسمتان دحر كوينو قدم تسفا دحري ما فتسمت تنبيت إرمياس كنتايل إذا حسبوا لكم حساب فلتو إيه انتاي كقبروا ليلو قدم ما فتسمتا كقبروا له أبز تفتسم ما فتسمتا تسفا كتقبروا متان حساب دحن برنا يكفو أيكونه أنتوا يا أبت مزمور تداري خمون تاي نسو وابكندانا نافت مقدس بمئتاو إيو يأتينا كتونا يكون أنت سفاهيبنا تايدا آتيو إيو كم رحي آتيو كم محداقنا እግዚአብሔር መስገን ታዲጉ እዩ እንታይ ኮይን እናንተ ዳይልና አውጪና ስለዚህ አይ ካድገ ካኔ ዕሽሽውን አይ ክብለ ካኔ ዝብል ቃል ከም ዘለዎ እዩ እንታይ ይገብረና እናንተ ዳይልና ዝውክለን ሎሚ ያብ ከባቢና እንታይ ኮን يبدهنا يخون لو مين تاي كون يخون أي تحلفني خازن لو مي كله أزيو وسان زخنة زت تجعنا يو زت تدقفنا يو نجارات كاب كبابينا ويدما خبانا أنت تقلي تاي كونهم خونه قبر ملسنا لبنا دوم جوجو صحاف قدوس جنتا يدبر سبات مخانهم دا يفلتوا سب أملاخ طرح يحدك أملاخ طرح يحدك نجارات زسنبدو نجارات زفرحو نجارات أبكر ميغا تجتيرهم ما يتحلفني خا زبلو زتفل عليو عين تاسمات النهبهم من مسكوناتنا نايت صبح نجارات أبحثهم لك تزقتو أبكر مينا تجتيرهم زج أنونا جن متعب قدوس كزارو كله أي كحد كاني عششون أي قبل كاني يلو إمّا يلو زي مسكن سلزي لبنا بو وانتاي قبر يتصنع كبرنا أملاخ يخون سكي زي مسكن كابز لنا تسينا أنا أملاخ كنا مسكنين زي مسكن مسايا اللوخا لنا بزا مزمور زي مسكن سكي مسمى زمران كوينا زي مسكن مسايا اللوخا نولو سكي زي مسكن نسغا نلبي باريخات